تساں نا گھر کتھے سی؟ ایتھے کھلتے اسی ایتھے۔ گھر تساں نا کتھے رڑی گیا، کیڑی جگہ سی؟ حیدر کوئی اتھے؟ او جتھے پار بندے کھلتے ہیں۔ ہاں۔ اتھے گھر سی تساں نا۔ اج تو تقریباً 15، 20 سال پہلے لوگ کس طرح زندگی بسر کرنے ہونے سن، جتھے موبائل بھی نہیں سن ہونے۔ اج کل تے جدید دور آئی گیا، موبائلاں نا، یہ وہ سسٹم اگے پچھے۔ اس ٹائم 15، 20 سال پہلے تو بڑا انجوائے ہونا سی، بڑا یہاں ہر بندے نا خوشگوار موڈ ہونا سی۔ اج کل مہنگائی نا دور، ہر بندہ ہی تنگ ہے اتھے جناب۔ اس ڈیم پر جدوں ڈیم بنایا نے، ادھر ہر بندہ ہی تنگ ہوئی گیا۔ کوئی نیوز So if you don't know by now, then you should probably get familiar. السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان ملک وقاص تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل اینڈ ولاگز۔ جی تے ناظرین، ویورز کی معلوم ہی ہوسی کہ میں اپنے چینل پر روز بروز ایک نئی اور انٹرسٹنگ جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہونا رہنا۔ خاص کری اے جڑا سیزن ہے، پانیاں نی چڑھائی نا سیزن ہے، اور اے جڑا سیزن ہونا، اس پانیاں نی مقدار وچ کافی حد تک اضافہ ہونا۔ سب تو پہلے تکنے سننے والے ویورز کی یہ لوکیشن دسی ہونا جی، اس ٹائم موجود ہاں ڈھانگری فیض پور شریف نے بیک سائیڈ، بوا کلاں۔ بوا کلاں اس جگہ نا ناں ہے اور اس جگہ موجود ہاں۔ ماڑے کیمرہ مین تساں کی چیک کرائی سکنے ہوسن۔ اس جگہ ایک دربار سی اور بہت ہی پیاری اور خوبصورت جی دربار سی، جڑی اس ٹائم منگلا ڈیم نی نذر ہوئی ہے۔ اس ٹائم پانیاں نی چڑھائی وچ کافی حد تک اضافہ ہویا اور ساتھ ہی مسجد اور اس نے نال ایک نو گزہ دربار سی، وہ بھی پانیاں نی نذر ہوئی گیا۔ اور اس سائیڈ مسجد سی اور وہ جڑا بھی ہے، سارا ویو چیک کرو ٹینکی نا، وہ بھی منگلا ڈیم نے پانیاں نی نذر ہویا۔ تے موجود ہاں جی اس ٹائم بالکل کنارے پر۔ اس سائیڈ کیمرہ مین چیک کراؤ جو، جڑی سامنے روڈ، کنکریٹ نی روڈ ہے، وہ سیدھی اتھوں پار جانی ہونی سی، پارلے علاقے کی اٹیچ کرنی سی۔ جڑا اس سائیڈ نا علاقہ ہے نا، اسی نال اٹیچ کرنی ہونی سی۔ اور پانیاں نی چڑھائی نی وجہ تو یہ روڈ بھی بلاک ہوئی گئی۔ وہ گڈی جڑی آئی سی، وہ بھی واپس جائی رہی ہے۔ یہ روڈ بلاک ہے اس وجہ تو۔ بقایا جڑے لوگ اچھنے، جڑے اس سائیڈ اچھنے نا، موٹر سائیکل اتھے ہی کھلانے اور اس سائیڈ چلنے نا اور جڑا ڈیم شیم نا سارا ویو ہے، وہ چیک کرنے نا۔ انشاءاللہ اور بھی جڑا کچھ ہے منگلا ڈیم نے نزدیک ڈھانگری بوا کلاں نے، وہ بھی سارا کچھ تساں کی چیک کراساں۔ ساڑے نال جڑے رہیا، اج نی ویڈیو ہوسی تساں واسطے بڑی خوبصورت جی۔ جی تے ناظرین، چیک کرو، منگلا ڈیم کنارے ایک چھوٹا جہا بچہ اساں کی ملیا اور کافی زیادہ ماحول کی انجوائے کری رہیا ہے۔ کوئی مونڈی جی ہے، اس کی باہر کڈی رہیا، آخنا یہ باہر نہیں نکلی پئی۔ لاؤ اس زور۔ نہیں اچھنی باہر۔ تساں نا گھر کتھے سی؟ ایتھے کھلتے اسی ایتھے۔ گھر تساں نا کتھے رڑی گیا، کیڑی جگہ سی؟ حیدر کوئی اتھے؟ او جتھے پار بندے کھلتے ہیں۔ ہاں۔ اتھے گھر سی تساں نا۔ ڈبی گیا؟ جی تے نا، او تکیا نہیں، او نکا ٹہی پیا نا وچ۔ ہن کدھر گیا؟ اوئے، اوئے، اوئے۔ اگے نہ جایا زیادہ، اوئے۔ اگے ڈونگا ای۔ ادھر اگے پانی ڈونگا ای۔ ادھر ناظرین چیک کرو، ماشاءاللہ، منگلا ڈیم نا بہت ہی پیارا اور خوبصورت جا منظر۔ منگلا ڈیم نے کنارے لوگ موجود ہیں، انجوائے کری رہے ہیں اور اساں بھی منگلا ڈیم کی انجوائے کری رہے ہیں۔ میں چلو آپو بھی انجوائے کرساں، نال جڑی تکنے سننے والی آڈینس ہے، اس کی بھی تھوڑا جا منگلا ڈیم نا انجوائے کراں۔ اور چیک کرو، ماشاءاللہ۔ جی تے ناظرین چیک کرو، ماشاءاللہ، منگلا ڈیم نا بہت ہی پیارا اور خوبصورت جا منظر۔ اور سامنے دربار ہے حضرت بابا عبداللہ شاہ بخاری، جڑی پانیاں نی نذر ہوئی چکی ہے۔ اور انہاں بھائی ہوراں دسیا جی، اس سائیڈ کوئی نو گزہ قبر ہی ہے، جڑا وہ سامنے ٹالی نا بوٹا تکی سکنے ہو۔ سکے اور پانیاں وچ کھلتے ہیں اس نے نال ہی۔ اور اس سائیڈ کوئی مسجد ہونی سی، اور اس سائیڈ وہ تکو ٹینکی ہے جڑی منگلا ڈیم نی نذر ہوئی چکی ہے۔ اور اس سامنے بشکار ایک جھنڈا لگے ہے، ٹھیک ہے، اے اس چیز نی نشاندہی کرنا کہ اس نے نال ایک اور بھی نکی جی دربار ہونی سی، وہ کھمبے نے نال جڑی منگلا ڈیم نی نذر ہوئی ہے۔ اور اس سائیڈ یہ جڑی دربار ہے حضرت بابا عبداللہ شاہ بخاری نی، یہ دربار تساں چیک کرو، یہ بالکل سٹیج پر سامنے ہی ہے۔ اور یہ ہی ہے جی منگلا ڈیم نا سارا خوبصورت اور پیارا جا منظر۔ جی تے ناظرین، موجود ساں منگلا ڈیم نے کنارے اور اس جگہ نے رہنے والے، سب تو بڑی تے خوشی نی گل اے ہوئی کہ اس جگہ نے رہنے والے رہائشی بھائی ہور اساں کی ملی گئے۔ ظاہری بات ہے، اساں اے جڑی جگہ ہی ہے، اس نے بارے صحیح اساں کی علم نہیں۔ انہاں بھائی ہوراں کی اس جگہ نے بارے وچ صحیح علم ہوسی۔ سب تو پہلے تے انہاں کرنے آں السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چاچو، سب تو پہلے تے اپنا تعارف کروائی اوڑو۔ جناب، بندے ناچیز نا ناں لالا سجاد بٹ فیض پوری۔ لالا آخنے، لالا سجاد بٹ فیض پوری۔ تے می اے گل باؤ، تساں اتھے نے رہنے والے رہائشی ہو؟ جی بالکل، ہے کوئی ادھا کلومیٹر نال پر رہائش ہے ساڑی۔ اچھا، اتھوں ادھا کلومیٹر کری تے بیک تساں نی رہائش ہے۔ جی، جی۔ تے اے جڑی جگہ ہی ہے، اس نے بارے ایگزیکٹ لوکیشن دسی اوڑو کہ کیڑی جگہ ہے، جس جگہ اساں موجود ہاں۔ اس طرح اساں مولا موڑا، جڑا ڈیم نی وجہ نال اجڑ گیا، اج مولا موڑا وچ موجود ہاں۔ تے نال دربار ہے بابا عبداللہ شاہ غازی، بڑی مشہور دربار ہے۔ اس دربار پر اساں کوڈی بھی کرائی ہے تے باقی عرس شرس ہونا سالوں سال اس دربار، پانی سکی جانا پھر۔ ہاں جی، تے ناظرین آنے کہ اے سائیڈ ہی تساں کی اگے میں کیمرے وچ چیک کرائی سی، دربار حضرت بابا عبداللہ شاہ بخاری نی دربار ہے۔ آخنے کہ اس جگہ جس ٹائم پہ پانی لہی جانا اور دربار باہر آئی جانی ہونی۔ اس جگہ اساں کوڈی شوڈی بھی اور سارا سسٹم اس دربار نا کرایا۔ اچھا، می اے گل باؤ کہ پہلے اتھے لوک رہنے ہونے سن، اتھے آبادی ہونی سی؟ گراں، بڑا تگڑا گراں سی جناب، اتھے اساں بیٹھے، اے بھی گراں سی ایک بہت بڑا۔ میں اس سائیڈ اچھنا سا تے تکیا ادھر کوئی مین روڈ جانی سی، کیا نہیں ہوئی جی، سائیڈ پانی ہے، ادھروں روڈ انٹر ہونی سی، یہ پارلا کڑا علاقہ، وہ جڑا پار ہے۔ وہ کلاں جانی سی روڈ ہے، پھر یہ ڈنگری پادر جانی سی روڈ، ٹھیک ہے۔ بند ہوئی ہے، پار سامنے روڈ ہے ادھر۔ ٹھیک ہوئی گیا۔ اس آخنے کہ وہ جڑی سائیڈ میں اگے بھی تساں کی چیک کرایا، ماڑا آئیڈیا ہے سی تھوڑا جا، اس مارے میں تساں کی دسیا کہ وہ جڑی روڈ اچھنی سی نا، نے سیدھی روڈ پار جانی سی بوا کلاں نی سائیڈ، اور وہ بھی تقریباً پانیاں نی چڑھائی نی وجہ تو اس ٹائم بند ہے۔ تے می اے گل باؤ کہ اج تو تقریباً 15، 20 سال پہلے لوگ کس طرح زندگی بسر کرنے ہونے سن، جدھر موبائل بھی نہیں سن ہونے۔ تے اج کل تے جدید دور آئی گیا، موبائلاں نا یہ وہ سسٹم اگے پچھے۔ اس ٹائم 15، 20 سال پہلے تے بڑا انجوائے ہونا سی، بڑا یہاں ہر بندے نا خوشگوار موڈ ہونا سی۔ اج کل مہنگائی نا دور، ہر بندہ ہی تنگ ہے اتھے جناب۔ اس ڈیم پر جدوں ڈیم بنایا نے، ادھر ہر بندہ ہی تنگ ہوئی گیا، کوئی نیو سٹی چلا گیا، کوئی کدھر لا گیا۔ اتھے عوام ہونی سی ساری، چہل پہل ہونی سی جناب، گراں آباد ہونے سن، لوکاں مال مویشی ہر چیز کھلا ماحول ہونا سی۔ اج کل تے ہر بندہ ہی تنگ ہے ڈیم نی وجہ نال۔ بالکل یہ گل ہے جی۔ تے ناظرین، اے سن چاچو ہور جڑے اساں کی منگلا ڈیم نے نزدیک ملی گئے، اور جو کچھ انہاں کی اس علاقے نے بارے وچ رہنمائی سی، ٹھیک ہے، جڑا کوئی دربار سی اس نے بارے وچ دتا نے، او جڑا بوٹا لگیا اس نے نال کوئی قبر ہی کونی سی، او کڑے پیراں نی سی؟ 9 گز قبر ہے، انہاں نا ناں کونی معلوم، پر ہے 9 گز۔ اچھا، 9 گز قبر ہونی سی انہاں نی۔ جی، جی۔ تے کیا آخنے ہو، اے جڑا علاقہ سارا ہے جدھر پانی ہے، اتھے ساری آبادی ہونی سی؟ سب آبادی، بہت گنجان آبادی ہونی سی، تھوڑی آبادی نہیں سی ہونی۔ ٹھیک ہوئی گیا جی۔ تے ناظرین، اے جڑے بھائی ہور اساں کی ملے ن منگلا ڈیم نے کنارے، اتھے نے رہنے والے رہائشی ہن، اور جو بھی کچھ انہاں کول علم ہے سی، انہاں سارا کچھ علم اساں کی بھی شیئر کیتا۔ ساڑے نال بھی او جڑی تکنے سننے آلی ساڑی آڈینس ہے، خاص کری جڑی اوورسیز پاکستانی ہن، انگلینڈ ساڑے لوگ بسنے ن، انہاں کی زیادہ شوق ہونی ہے کہ اپنا علاقہ، اپنا گراں تکیا جائے۔ جس ٹائم پانی نہیں سی اتھے، تے اس ٹائم بھی ایک واری میں آیا سا، اس دربار نی ویڈیو بنائی تے دسی سی، اور اج پھر اس جگہ موجود ہاں اور اس جگہ پانی چڑھیا۔ تے چاچو، تساں نا بہت شکریہ اپنا قیمتی ٹائم کڈنے آستے۔ اور کوئی آخری پیغام ساڑی آڈینس کی دئی اوڑو، تکنے سننے آلیاں کی۔ اور ساڑی طرف السلام علیکم سارے جڑے ناظرین تکسن جناب، دوست احباب، سارے کی ساڑی طرف سلام دعا ہے۔ ہاں، بچی پوڑو تسیں۔ اساں بھی آئے، شامی موسم تے آئیے، خوشگوار سے انجوائے کرنا آئی گئے ڈیم دا ذرا 10 منٹ۔ ماشاءاللہ، اتھے تکو بیٹھے ہو تے کتنا پرسکون جا فیل ہونا بندے کی، پتہ اس طرح لگنا کہ فریش ہوا آئی رہی ہے، ہاں، بیٹھے ہیں۔ چنگی ماحول وچ بیٹھے ہیں۔ جی تے ناظرین، ہن چلنے آں اگے، اور بھی کوئی شغل میلہ ہو، نکا کوئی چھکی رہیا بوٹے کی باہر، تے او بھی تساں کی تھوڑا جا ویو چیک کرانے آں۔ تے امید کرساں کہ اس ویڈیو کول تساں کافی زیادہ انجوائے کیتا بھی ہوسی اور کرنے بھی ہوسو۔ تے اگے توڑی ساڑے نال جڑے رہو۔ جی تے ناظرین، چیک کرو، ارمان صاحب منگلا ڈیم نے کنارے انجوائے کری رہے ہیں، پانیاں وچ نہائی رہے ہیں۔ ٹھیک ہے ارمان صاحب، پانی ٹھڈا ہے کہ گرم؟ چس والا۔ چس والا پانی ہے۔ صحیح برفے لانے پانی ہے، چس آئی رہی ہے۔ منگلا ڈیم نے کنارے بڑا پیارا جا ماحول ہے، چیک کرو۔ تیرے کول بوٹا نہیں باہر نکلیا اجے توڑی؟ نہ۔ زور لاس نہ صحیح کری تے۔ اوئے اوئے اوئے۔ نہیں نکلنا۔ تو دوے نکے کدھر گئے سے نہیں؟ او جنہاں کی بلانا سے؟ او ادھر گئے تھی نا، ہن ادھر نہیں نا اچھنے، بوٹا کس طرح کلیاں کرسے؟ او دیکھیے، او بھی نکا ڈوبی گیا وچ۔ کدھر نکلسی؟ ہن اے کس طرح نکلسی؟ ہن اسی ادھروں پوڑی تے باہر کرنا پیسی، اس طرح تے نہیں نکلنا اے۔ اسی آلا مارنا، باہر آئی جا، اگے پانی ڈونگا ہی ڈبی جاسے۔ آکھ۔ اگے پانی ڈونگا ہی لڑی جاسے۔ ہاں، لڑی جاسے، پانی ہی باہر آئی جا، نہ مستی کر۔ آکھ اس۔ آکھ، آئی جا، آئی جا باہر۔ آئی جا، آئی جا باہر۔ اے نہیں نہ سننا، اے تاں کیا نا، آپو پانی ڈبی جاسی نا، جس لے پھر اسی پتہ لگسی، ہن نہیں نہ سننا پیا۔ اے تاں لڑی گیا نا پانی وچ، پھر اس پتہ لگسی۔ چلو۔ جی تے ناظرین، اے سن منگلا ڈیم نے نظارے، اور جڑے بھی لوگ منگلا ڈیم نے نزدیک سن، انجوائے کری رہے سن، خاص کری چاچا اساں کی لبھی گئے۔ او جڑے اتھے نے رہنے والے رہائشی سن، ٹھیک ہے، انہاں بھی ساڑے علم وچ اضافہ کیتا، اور جو کچھ بھی اس علاقے نے ریلیٹڈ، بوا کلاں نے ریلیٹڈ جو کچھ بھی ہے سی، او بھی ساڑی تکنے سننے آلی آڈینس اگے انہاں شیئر کیتا، اور دربار جڑی سی پانیاں وچ موجود، او بھی اساں کی چیک کرائی ہے۔ تے امید کرساں کہ جڑی اج نی ویڈیو بنائی ہوسی، بھیناں بھراواں کی بہت ہی پسند آئی ہوسی۔ تے اگر اج نی ویڈیو پسند آئی ہے تے چینل کی لائک تے سبسکرائب کری چھوڑیا، تے ساتھ ہی لگے گھنٹی نے بٹن کی بھی پریس کری چھوڑیا۔ تے ملنے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ایک خوبصورت جی ویڈیو کنی۔ تے اچر توڑی دیو اپنے بھرا کی اجازت، والسلام۔